अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। आज हम पढ़ेंगे फ़ेल और उसकी किस्में। जिस तरह हम उर्दू में पढ़ते हैं ना कि फ़ेल क्या है, फ़ेल ये होता है कि जिसमें किसी काम का करना होना पाया जाता है, ठीक है, ज़माने के लिहाज से। इसी तरह तकरीबन अरबी का फ़ेल भी है। जैसे उर्दू के फ़ेल में 3 ज़माने हैं, माज़ी, हाल और मुस्तक़बिल। इसी तरह अरबी के फ़ेल में भी 3 ही ज़माने हैं, लेकिन थोड़ी सी डिफरेंस है, वो मैं आपको बताती हूँ। माज़ी, हाल और मुस्तक़बिल, ठीक है। अच्छा जी, अब ये है कि ये तो उर्दू के फ़ेल की तरह हो गए, उर्दू के वाले हाल हो गए, माज़ी, हाल, मुस्तक़बिल। अरबी में माज़ी भी है, लेकिन हाल और मुस्तक़बिल का एक नाम है और बीच में या आ जाता है, उसको कहते हैं मुज़ारे। और मुज़ारे की क्या पहचान है और माज़ी की क्या पहचान है? बचपन से आप लोगों को याद होगा कि हमारी अम्मियाँ जब हम छोटे छोटे थे तो हमें जो नूरानी कायदा या यस्सरनल कुरान लगवाती थीं, तो अच्छी तरह याद होगा उसमें एक चैप्टर आता था जिसमें 3 अल्फाज हम पढ़ते थे। फॉर एग्ज़ाम्पल दौराबा, ठीक है, और हम पढ़ते थे आमला, आमिला, आमिला, और हासिबा, हासिबा, फ़ाताहा, फ़ाताहा, नास्वारा, और क्या होता था, नाज़ाला, नाज़ाला छोड़ें, अच्छा, और होता था सामिया। कुछ याद आया सबको? जब हम ये जो 3 लेटर वर्ड्स दौराबा, जो इन 3 लेटर वर्ड्स को हम पढ़ते थे या एक हाँ ये पढ़ते थे, तो ये क्या थे? इनको देखें, अगर आप गौर करें तो ये 3 लेटर्स हैं, सारे 3 लेटर्स हैं। इनको कहते हैं 3 लेटर्स को कहते हैं 3 लेटर रूट वर्ड्स। ये बेसिकली 3 लेटर रूट वर्ड्स थे, इन्हीं से आगे नए अल्फाज बनते हैं, ठीक है। जैसे कुरान का रूट वर्ड है क़रनून, क़रन, क़रनून, क़रना। और इससे क्या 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 बनता है? इससे यक़राउ भी बनता है, क़राअ भी बनता है, करीन भी बनता है, तो और कुरान भी बनता है, ठीक है। तो इसी तरह ये भी रूट लेटर्स हैं। अच्छा, अब इनका नाम क्या है? ये जो 3 वाले हैं, 3 वाले का नाम होता है सलासी, क्योंकि अरबी की अगर आप गिनती देखें तो एक को कहते हैं वाहिद, 2 को कहते हैं इस्नैन, इस्नैन यानी कि 2, और 3 को कहते हैं सलासा यानी कि 3, 4 को कहते हैं अरबा, 4, 5 को खमसा, और इस तरह तिस्सा सित्ता वगैरह करके। अच्छा, अब जो ये सलासी हैं ना, तो ये क्यों सलासी हैं? क्योंकि ये 3 से निकले हैं, ठीक है, सलासी। और मुजर्रिद इनको कहते हैं, मुजर्रिद कहते हैं अल्फाज को, यानी 3 हरूफ को, सॉरी 3 लेटर्स, हरूफ, 1 2 3 हर्फ, 1 2 3 हर्फ, 1 2 3 हर्फ, और 1 2 3 हर्फ, और 1 2 3 हर्फ, और 1 2 3 हर्फ, सलासी मुजर्रिद। अच्छा, रुबाई मुजर्रिद भी होते हैं, रुबाई, अरबा से रुबाई मुजर्रिद भी होते हैं। एक रुबाई मुजर्रिद मैं आपको बता देती हूँ जो मुझे फ़िलहाल मेरे जहन में आ रहा है। सूरह नास में जब वो कहते हैं वसवासिल खन्नास, यानी कि वो जब आपके वो वसवास यानी कि वो जब आपके अंदर फूंकती हैं या वो आपके अंदर वो डालती हैं, वसवास यानी कि वो वसवसा डालती हैं, तो उस जो वसवास है ना, उसका रूट वर्ड है वस, वस। ये है रुबाई मुजर्रिद, वस, वस, 1 2 3 4, ये है रुबाई मुजर्रिद, ठीक है। इससे भी कई आगे अल्फाज निकलते होंगे। बेसिकली हम फिलहाल फोकस कर रहे हैं 3 लेटर रूट वर्ड्स को। अच्छा, जो 3 लेटर रूट वर्ड्स हैं ना, या 4 लेटर रूट वर्ड्स हैं, इनकी एक खासियत है कि ये माजी में मानी होता है इनका। जैसे कि दाराबा का मतलब है, अब उसने, इन सब का मानी अपने उसने या वो से होगा, ठीक है, यानी कि गुजरी हुई बात कहनी है ना। दाराबा, उसने मारा, यानी वो मार के चला गया, मार चुका, माजी है। आमिला, उसने जाना, ठीक है, यानी उसने जाना या वो जान चुका, ठीक है। हासिबा, उसने गुमान किया, गुमान करके चला गया, पुरानी बात होगी।
فتح اس نے فتح کیا یا اس نے کھولا، کوئی بھی نام مطلب کر سکتے ہیں، اور یہ ہو گیا. نصرہ اس نے مدد کی، مدد کر کے چلا گیا، ہو چکا. سامیہ اس نے سنا، سن کے چلا گیا. اسی طرح ایک ورڈ ہوتا ہے باسارا، باسارا اس نے دیکھا اور دیکھ کے چلا گیا، دیکھ چکا. یعنی کہ جو روٹ ورڈز ہوں گے جتنے بھی آپ دیکھیں گے، ایک مجھے یاد آیا پہلے سپارے میں ایک لفظ ہے خاتمہ. خاتمہ اس کا مطلب ہے اس نے مہر لگائی، لگا دی، یہ ماضی میں ہے. ٹھیک ہے، یہ ہے روٹ ورڈ. خاتمہ اس نے مہر لگا دی. کس نے؟ یہ اللہ کے لیے لکھا ہوا ہے کہ اللہ نے مہر لگا دی ان کے دلوں پر، ان کی کانوں پر، اور ان کی آنکھوں کے سامنے پردہ ہے غشاوہ. ٹھیک ہے. اچھا اینی ویز، اب جی ہمیں ماضی کا تو پتہ لگ گیا. اب ہمیں یہ کیسے پتہ لگے گا کہ یہ ہم مضارع میں کس طرح کنورٹ کریں گے اور مضارع کس طرح ہوگا؟ ایک آپ نے چیز یاد رکھنی ہے، وہ لفظ ہیں یتان. وہ لفظ ہے یتان، یتا الف نون، یتان. یہ آپ شیطان سے یاد رکھ لیں، میں نے تو اسے سے یاد رکھا ہے. اچھا جی، یا کا مطلب ہوتا ہے وہ، تا کا مطلب ہوتا ہے تو یا تم. ٹھیک ہے. الف کا مطلب ہوتا ہے میں، اس میں، اور نون کا مطلب ہوتا ہے ہم. یتان، یا کا مطلب ہوتا ہے وہ، تا کا مطلب ہوتا ہے تم یا تو، الف کا مطلب ہے میں، نون کا مطلب ہے ہم. یہ آپ کو یاد رکھنے پڑیں گے. اب کہانی کچھ اس طرح ہے جیسے پہلا لفظ تھا ضربا، کا مطلب تھا اس نے مارا، اور یہ تھا ماضی. اب ہم کیا کریں گے؟ ضربا، ضربا لکھ کر اگر اس سے پہلے ہم لگاتے ہیں یا، کیا لگاتے ہیں؟ یا. یضربو، یضربو. ابھی آپ نے اس چکر میں نہیں پڑھنا کہ ہم نے یضربا کیوں نہیں لکھا. یہ جیسے ہوتے ہیں نا میتھس کے فارمولا، آپ نے 9th 10th میں پڑھا ہوگا، اے مائنس بی ہول اسکوائر از اکول ٹو اے پلس بی ہول، پتہ نہیں، پھر مائنس اے مائنس بی ہول اسکوائر تھے شاید اس طرح. تو یہ اس طرح کے فارمولاز میں ہم پٹ کریں گے تو ہمیں پتہ لگ جائے گا یہ یضربو ہے یا کیا ہے. ٹھیک ہے، بالکل ایزی چیز ہے، اس لیے اس کی کوئی ٹینشن نہیں لینی، یہ تو بہت آسان ہے. اچھا جی، فی الحال آپ یہ یاد رکھیں جب یا لگ جائے گا یضربو سے پہلے تو آپ نے دیکھنا ہے یا لگنے سے بن جائے گا وہ. مطلب کیا ہو جائے گا؟ وہ. تو پہلے تھا اس نے مارا، وہ لگنے سے ہو جائے گا. اب کیونکہ جب وہ لگ گیا نا تو اس کا مطلب مضارع میں چلا جائے گا، ماضی سے مضارع میں کنورٹ ہو جائے گا. جب بھی ماضی کے فارم میں یتان کی جمع، یتان کا انکلوڈ ہو جائے گا نا، یتان ماضی کے بعد، یعنی ماضی کے بعد یتان سٹارٹ میں لگ جائے گا ان کے ماضی کے سٹارٹ میں، تو مطلب حال میں یا مستقبل میں چلا جائے گا، جس کو ہم مضارع کہتے ہیں. جیسے یضربو کا مطلب ہو جائے گا وہ مارتا ہے یا وہ مارے گا. سمجھ آ گئی؟ اسی طرح اگلا تھا تا، تضربو. تضربو، تضربو کا مطلب ہوگا تو مارتا ہے یا تو مارے گا. دونوں کر سکتے ہیں، دونوں میں سے یا ہے. قرآن شریف میں اگر اس طرح کا کوئی لفظ آتا ہے یتان کے ساتھ، یضربو، تضربو، اضربو یا نضربو، تو آپ یہ کہہ سکتے ہیں وہ مارتا ہے یا وہ مارے گا، کچھ بھی کہہ سکتے ہیں، یہ آپ کی مرضی ہے. اضربو میں مارتا ہوں یا میں ماروں گا. ٹھیک. آخر میں آ گیا نون، نضربو. نضربو ہم مارتے ہیں یا ہم ماریں گے. اتنی سمجھ آ گئی آپ سب کو؟
کہ آپ نے بیسیکلی یہ یاد رکھنا ہے کہ ماضی سے پہلے جب یتان لگ جائے گا، یعنی کہ جو 3 لیٹر روٹ ورڈز ہیں ان سے پہلے یتان کا کچھ بھی لگ جائے گا، میں آپ کو بتاتی ہوں، تو معنی جو ہے وہ ڈائریکٹ حال یا مستقبل میں چلا جائے گا، جس کو مضارع کہتے ہیں. ٹھیک ہے. فار ایگزامپل آپ یہ دیکھیں کہ عامیلہ، اس نے جانا. اب اگر ہم تا لگاتے ہیں تعمیلو، تعمیلو میں ہو جائے گا تو جانتا ہے یا تو جانے گا. اچھا، تعمیلو. اور یعملو وہ جانتا ہے یا وہ جانیں گے. ٹھیک ہے. عاملو میں جانتا ہوں یا میں جانوں گا. نعملو ہم جانتے ہیں یا ہم جانیں گے. حاسبہ کا آپ کر لیں یحسبو، یحسبو وہ جانتے ہیں یا وہ جانیں گے. تحسبو تو جانتا ہے یا تم جانو گے. احسبو میں جانتا ہوں یا میں جانوں گا. نحسبو ہم جانتے ہیں یا ہم جانیں گے. فتح یفتحو، یفتحو وہ فتح کرتے ہیں یا وہ فتح کریں گے. تفتحو تم فتح کرتے ہو یا تم فتح کرو گے. افتحو میں فتح کرتا ہوں یا میں فتح کروں گا. نفتحو ہم فتح کریں گے یا ہم فتح کریں گے. جبکہ فتح کا مطلب تھا اس نے فتح کیا، کر چکا. ناصرہ سے پہلے اگر ہم یتان کا لگاتے ہیں، ناصرہ کا مطلب تھا اس نے مدد کی پاسٹ. اب یتان کا یا لگاتے ہیں ینصرو وہ مدد کرتا ہے یا وہ مدد کرے گا. تنصرو تم مدد کرتے ہو یا تم مدد کرو گے. انصرو میں مدد کرتا ہوں یا میں مدد کروں گا. ننصرو ہم مدد کرتے ہیں یا ہم مدد کریں گے. سامعہ اس نے سنا، سن چکا پاسٹ. یسمعو وہ سنتا ہے یا وہ سنتے ہیں یا وہ سنیں گے. تسمعو تو سنے گا یا تم سنو گے. اسمعو میں سنتا ہوں یا میں سنوں گا. اور نسمعو ہم سنتے ہیں یا ہم سنیں گے. باسارا اس نے دیکھا پاسٹ، دیکھ چکا. یبصرو وہ دیکھتا ہے یا وہ دیکھے گا. تبصرو تو دیکھتا ہے یا تو دیکھو گے، یا تو دیکھتا ہے یا تم دیکھو گے. ابصرو میں دیکھتا ہوں یا میں دیکھوں گا. نبصرو ہم دیکھتے ہیں یا ہم دیکھیں گے. آج کا میرا خیال ہے اتنا کافی ہے. نیکسٹ لیسن میں انشاءاللہ میں آپ کو حرف کے بارے میں بتاؤں گی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.